هابنا كديبك جس كم حوات نزارب صقم يبلون وعلو حديرو ناب ميكي ناب قلد اتغنزب ايكون وعلو حديرو او دساقيو الله نحنا بلعنا متينا انا نحلل لنا دي بلعنا مغبنا بلعنا قلينا نحزبنا كنحجز لنا نزارب الناس لذي اريبوا تدي بابي الله ميكال كديبك كيميكال جس كام داون كوينا اتنجر فيجر اوت نغورو منالباش كابسون حاجه سدلي تخوني منالباش تخون انتم حيسكم مر لكم كابسون حاجه زليكم خو سلازي بخوما حازوا بليز ابي الله ميكال ليبي ميكال اسمرا كيف دلو اخاتا انا سبخال عينه تمتات سنه اجي ميكال هافتي يا كام داون مخون مجمريا اوكي نو يا ميتغبرلا سيمبل ترادادو مسميكمو جس نابتي تايبال نقيد كم حوات سنر عبيت سباتنا كم حوات ترادادي ناس واس جوين اونسي كلها انا فولتو اجي انت تكيس تجنزب تواتي حق ميكال افلط لك ريبا تجنزب مجمره بزعبه تجنزب تواتي كل سب دراي سلازي تي مواصي مخنياتك بزعبه اب معسكر دلو حزبنا نحجوزي تميمسي جس كبوصحم الله رايد ወይ مش زتامي سبس قلتي فبوصح الله نقوم يتواصي حقي ስለዚህ እቲ ገንዘብ ስጋብ ሕጂ ናብ ሓደ ነገር ደይ መብፅሕስ እንታይ ትሪዝ ከተብርህልና ትኸል አይ ገንዘብ ብዛዕባ ቲክቶክ ዋላት ብዛዕባ በሓፈሻ ተዋፂ ደሎ ገንዘብ ክንደይ ተዋፂኡ ኣበይ በፂሑ ኣይከደናሎ ስለምንታይ ከደ ድብል ኣጠቕሊልኪ ተዛረብሞ ከም ሕዋት ጀስ ከይተዳፋፈርና ንረዳዳ حواتي انا سورغك حبون ايرتراو لفلشم كحسبوت هو حبون بزعبه تجنزب كندي تواتيو قالمنا كل سب اذا فلطو حقيو سامرايز استزاربهم لندب تقنيس توريح اندي ترديكاني تحجز غيرهم اتاو نفط بانك استغبره قدام حجز غيرهم አለው እዚ ናይ ቲክቶክ ካኒ ሚኪ እንድሕር ቲክቶከር ኮንካ ትፈልጥ ኢኻ ሊሚት ኣለካ معلتاوي دواتي سلازي غزي خدلي ترديكمني اتي ناي غوفند مخاني حجي نخغبر تداليلو بزعبا ات اكاونت ناي ابونا ات اكاونت ابونا تريد حتىني نبونا ادمرسلو نسخاني نافتي حزبي يبصحو مالج بنعو اندي تغيرو امنا ابونا اكاونت اندي تغيرو ناي تشرش اكاونت امصوخ بحال نيرو اندحر كمز عينت مملاسات وي زي متأمان نيرو ناي اكاونت ناي تشيرش وين متاكتب نيركم كم حزب مالك قال تحطوا نغير الله اوكي هجي تجنزب مساخلو مش اوكي صبو هو صبو ولا حنتي تردي كله مساخن دحراليو اتجنزب ناخك حتى كحزب ايرترا فقادنيا يخمشلو غبوي ناي حزب جنزب سلازغو ناي تباسي ايكون تجنزب اتي اباز بحال مجمريا كابز ميديام كحتت ايدلين تردي كله كحتت ايدلين كمصم ايدلين هجي السخي مالتي تردي كله ابز مصيوم مبزحتو مساخ زنبرو سبات كلهم كلا غصو جميرو ما حزب مالتي بلينايو معات بدرفتات غيروم بوازا غيروم ابز ميدياتات نبزو حسب نحزب زحرق قالاتن من شواتن يفطرالو تردي كله ميكي ابزاهم ملسالكا تم سايد نبرو ويتم دغوسغوسو غلملن ميكال يوكلواني ميكال نبسا طرات وكل الورا حجي الصوم مساخ ግን ሰርሑ መስለኒ ሶሪ نا مس نعي مسارح تبلين انا حلنا غيره اتيت ነገር نعم بجروب مسمن تراخبي مسوم ديكم تراخبي انا مسبونا يدرها مسو طرح مستي ابونا دبال مستوم تشرش دلوها ابز دلوها ابدغ علم زلو افلطني ناخ من امصيكي نابزي اكاونت زي سي ناي كله ነገር ناخ سابز ميديا من امصيكي هلنا بعلي وطي انا بناتي كان ماري امصاكن اخي مهري نعيو هي مصهنن بعلي وطي نو ناي تحق مو نو سيريس لهونه زربايو سيريس يدزاربه كارله هو حجي نو حساب هو حجي ماري امصاكن اخي تفطيوني هم ماري نعي ود غزاوتيو يفولتي نا ماري غن نعي ابز حق زيلو نعي امصن بخمي رغيبك اخي بخمي امينكي ان بخمي امينك مالت كمه
كمي بخميسي أمينك أنا كوني مجمرة أبناتي جزا كم زنا قواني فلوس لازبالكم اسمه حاجتي متعبي تي دجزاو تي زوات أنا يو نفتا أكاونت نايتهم بمحبر تسخفتت أواتي ناينا ترديكا بدري خاني تأمنت تأسل لازجبركها أمين أمني سبكون زمان كايسها خميل أمينك ولا يتكلمها ماني أمينكي سوري حتى كهله تي دايركتور هنا ملس لي نعقسي أبادي أمينكي هو أبا أمينكي مسمن كوينو بينو أبا بينو أمينك سنابا أكاونت خسديدلكي يا لبخك يا سيستر لبخك على كونت إنك نقرأ كميكي أنا تحق نقرأ له مو أنا فلت إيه لك له أنا سفلت إيه كم تفلت أنت تفلت؟ أفلت إيه دحين سيستر أبكر مثلا دحين ديكونا أنا تزفلت عندي دبلك على له أنا أفلت إيه لك له ميكي I'm sorry ما تابعونا عندي كويونا يا رب أنا نجر ميكا حوي أنا حدا نجر كلير كجبرال كمالتي أنا أبتلي عن سدتني يكونكم تساقم إلنا ولا سدتني يكوني سدتني يكونكم كل بيت تحاتوا من قد نحرك تحاتوا دلهمكم I'm ready for anything اسمهم تحاتوا تقول لنا أنا تمتن جنزبني نعرفلت أدلينا عجين هزبي كلارفاين أنت كتجبرت عنكم اسمهم كنت سبدا هولكم يهم قال عتاكم من أنا وقال عتاكم نو قدفي لو تيناي تريتنين قدفي متن جنزبين أدلينا أنا نو حجي صنح موسغي أنت أخذ تبلنا أدل خنا أنا بحق اسمهم اندحر بحق تحاتوني تدليكم هو بحق تحاتوني تخليكم الرأي مرجعي مش مرجعي يا بحق حتى ندلها بحق متين بالسلكة أبز ماسي ميديا متين بالسلكة أنا ميكي ماني خايفة أنا سخمني سيستر أنت يمثلك نحن نزارب كده لنا ولا حج يحبون تيكي تردي كله تردى داعي سلازم لنا السخجن تردي كله ناي مردا منفس يكون كنا ناي تعبيت ترينا اللخي تعبيت يكون أنت خنا نقرأ كده نجيرك على زي مكتك هاي نقرأ كاني نحن أنا هبز جنزب ديكونن تاي مالت كيزي الصغ جنزب كديزي جنزب كديزي جنزب يكونن أنت هيدا مزار أنا نسخنكم عريد بتصحنا مثلا حكي أي ناي نعيد بتصحنا نجري لنا عبدنا هو نو دبتصحنا سي إذا قد دايزي بحنسابي دبتصحنا دو سوري نو أنا يرأخو خان زخونا نجر كسر حيرأخو خان أها أوكي سلازي هاي ملكتنني نو ملكتك هتخوينو نتقبو سابيخات حتت اللورا حجي أنت نجر كنا بو سبكا واناتي أكاونت أبونام نبوني هتحطون شو هو السو تردي كله تأجمل لنا بإثيوبيا سلزلو عندي جبنيام كبهالي خيري بزوج دايزة مالتي تردي كله سو ده جدا فيه بهالله خند حركة الناس بلا كله بتعمل كتحسيهم بإثيوبيا بتاليان كتحسيهم ميكي تقعد لها كتحسيهم بايتقال ميكال كتحسيهم بلن نعي personality هو كليتهم نو ولا سو بإثيوبيا نعم هاتلهم نعي personality بإثيوبيا سلزلو سو كنجركي إثيوبيا عندهم قبل كله كحزوه يخليهم صقم يبلنا نحنا بتعبيت دخلنا بتعبيتنا نملسل ولا ود زيغا يكون بلا كله تردي كله كيت متن ገንዘብ حساب يوناس بمرددا اندحر كوينو ግን ኣብ ቅድመ ህዝብን ዝዛረብ ኣለና ንሕና ጉዳይ ናይዚ ገንዘብ ኣምፂና ኣሎ እዚ ድማ ናይ ህዝብ ገንዘብ እጂ ክትብልና ጸናሐ ክስኽሲ በቃ በይኒ ኣሚን ንልኪ እስኺ ማርዩ ኣምፂኪ ኣብዚ ብለክልኻነ ግልጽ ገይረ ነግረኪ ማሪ ኣምፂኪ ወዲ ገዛው ትኽዩ ንኣኺ ኣዘራሪብኪ ምስኡ ድማ ኣራኺብኪ እዚ ገንዘብ እዚ ኣሚኑ ክሰደልክ ዝኽኣለ ብማሪ ምኽንያት No, I can't tell you. No, ጸገም የለን no እሱ ደሃን ምስ ወጸተ ሪካርድ ክሰምዕዩ ተረዲ ከሎ ሕጂ ኣነ ዝብለክ ደለኹ ብስነ ስርዓት እቲ ገንዘብ በብቁሩብ ዲኸ ተውጽዮ ደለኺ ክርዳኣና ማለት ወይን ድማ ክንጽበይኩም ተረዲ ከሎ ዋላስ ከመይ ኢኹም ትገብርዎ ደለኹም ንገርና ብዚያ اوكي حدا نغير كاميك حيت حد بغيتي بقى خير يعني سوري እቲ ገንዘብ هو ብዛዕባ ትዝገበርዎ ነገር ወጪም ክዛረብኩም እዮም already ዝኾነ ነገር ዝተዓደለ ነገር እንታይ ገይሮም እንታይ ኣጥፊዮም እንታይ ወጪ እንታይ ኣታው ተገይሩ ክነግርኩም እዮም already ready እዮም ደለዉ ክነግርኩም ብዛዕባ እቲ ናይ ጎፋውንድሚ ኣብቲ ካልኣይ ምድላዋት ዝገብርዎ ነገር ክነግርኩም እዮም እቲ ናይ ቲክቶክ ካኒ ልዕል ማንም ሰብ ስኻ ትፈልጦ ኢኻ ሊሚት ኣሎ ኣብ 24 hours ሊሚት ስለ ዘሎ ኣብ ሊሚት እንዳገበርካ ይወፅእ ምስ ተወደእኻ ወጪ ምስ ተወደእኻኒ ይድሉላል ነው
عندي كوي ميكال انا حنت هتو كحد ودا يندو اوكي واحد قصلوا قال ميكال كما يخبط حردنا وخلو نحن خبط احنا دلنا هلا يكون قصلي ميكال يا نمنتاي هو كلهم نمنتاي خمس خوينون نمنتاي خندز غير አይፈልጥልኝ አዙ መጪ ሰዳረበና ሰበል ወይ ከነግረኪ ደዛረበና አይደለው ነህዝብ መጪ ማይገለጹሉ እንደለው አስቂቶ ኒኪ እትነ ኢትዮጵያ ዳአቶም ዳይሬክተር ኢኻ ታዓይ ታለው ይደውሉላለው እኮ ለዛ ነው እኮ ይደውሉ አለ እንታይ ዲመስለካ ቼክ ኤንድ ባላንስ ክንገብር ቶታሊቲ ተዋጭ ይዘሉ 47000 ናይ አሜሪካን ዶላር ምሽ የና አርኬ ከና አቡን አርኬ ካህትትባ ወሞዳ ስለዚህ እጂ ስጋ ህጅ አባ አካውንቴ ክንድዝ ገንዘብ አለው ይላ ኮንፈርም ትግበረና ምክንያቱም እቲ ቅድመ ህጅ ተሰዲዱ ዘሎ ገንዘብ ደሃነ ኩሉና ካልኩሌሽን አት ህጅ እንደ አባ አካውንት አተ ዮናስ ወይና አንድ ያሰራና አንዴ ቆይ ልንገረኒ እሰጣለሁ አንዴ ቆይ ራዩ ህዝብ ኤርትራ ተዓዘብ ነተሐቂ ከነውጽ خلنا بوشت ይደውሉላለው ራዩ ጥራህ ተንኮል ራዩ ክሳብ ከመይ ህዝብ ኤርትራ ደይ ሐልፈሉ መሆኑ በዚህ ኻትፈልጥ ያራዳ ልጆች ነህና نحتاين عدلنا نمنتا يحطو خلو قليلهم سي اتيوم حسماتاتنا يغنزب ترديكم مالو يدولو لالو رايو امين كادو حزب ኤርትራ كم زيم دغبرو انا فلطومي ولا بوليتيكا كتواتروم كلخا نسبات انتي غبرو مسيلكم محوال بوشت يدولو له اندارانا يوم كوي حقኛ ሰብ ترديكالو مسي يزغلصلكا ولا انت ነገር ይብሉ ولا انت هبوري خير وزا ጉዳይ እዚያ ራዮ ተደውሉ ዋቡሽቲ ግን አንንታይ ተረደ መስልካ she is open mind you know አጂ ሓደ ጊዜ ጋይስ ታይ ንግበር መስልካ ፍላዮኒ አይንታወቅ ማለት ሲ ካብ ለዝቢልካ ምዝራብ ቀልጢፉ ሰብና ታይ ባህል ገይዲሩ ይኻ ሓጅ ተራዳዲዮ ሚክን ሚካልንሲ ወላ ሓደ ገሊኦም ሰባት ኣብዚ በኻል ኽርዱ ወፀኒሖም ገለ ነው ይኮነን ተዕቢት ወጢርዋዮ ሕቡን ተዕቢት ወጢርዋ እንዲ ተረዲካሎ አዘራርባ አሲ ከምዚ ከተተሮደ ሊያ ባዕላ ተረዲካሎ እዝኮ ናይ ህዝብ ገንዘብ አይምልከተካን ይባሃል ዲጎ ሰኻሳ የደይት ምልሰላዳ አና ህቦን ሃወይ እንታይ ዲመስለካ ጽናሞ ክትብልሱ ይደግባኩ ወሎ እንታይ ባህል እንዲ እንደህር ኢንተራፕት አሞንጎና አኻና አኻታ I understand ተረዲኒ እንዲ መስልካ I know the condition ተረዲኒ ከብራሃሉን ዮናስ ኒሚቲ ባዕል ጋፍለት ከሆውኒ ሶ እንታይ ፕሮፊት ረኺብና ማለት ሲ እንታይ ትናትና ጎልስ እንታይ መጀመሪያ ትህዝብ ክሕገዚ ሚክናት ካኢንቴንሽንስ ትህዝብ ክሕገዚ ተረዲኻኒ ትህዝብ ክሕገዝ ስጋብ ዝኾነ ክንራዳዳ ኣለና تزارب ولا كون عدي محجي يا ويكا ميكي sometimes in the situation handle كتكبر انت زي كالكا it's okay we can handle لا كون عدي وين يحبون باخا نقرن نو انت اي ملكته كان يمبال መልስህ ነብቆ ተዛረብ እንዴ አኔራ አመንጓት ደውይልዋ ወጥ ያላለ ሆነ አይ ملكته كان anyway ተመለስቱ ሆን ተስፋ ንገብር አታይናስ ሓቲትና ኮታይናስ አርከይ ከነብርሃሉ ባ አይ ملكته كان ይختብል ከላ መጀመሪያ ነገር አብዚ ግዶፎም ሚኪ ዝኾነ ሰብ ኤርትራው ዘበለ ይምልኮተይ ኣብዚ ጉዳይ እዚ አዋጽ አይዋጽ ቢካዝ ገንዘብ ህዝብ ስጋብ ዝኾነ ሰብ ከሓትት መሶሊ ሕጂ አይምልከተካኒ ድባሃል ካላርሲ ሕጂ ናኡ ክንምልሰላ ግን ኢንተራፕት እንዳገበርና እንደሕር ኮሚጌርና አንተ አትኮን ሳመሲልካ ከምዝ ንዘሪያ ገለገለ ዘለና ይخመስላ እቲ በትናታ ማይንድ ስታት ገብረና ያመሲልካ እቲ ንደሊ ኢንፎርሜሽን ከይረኸብና ተቋርጸ ከምዝ ሕጂ ወጽያቶ ደላ ማለት ሕጂ ወጽያኮ ወላ ሓደ አመወዳታ ይበጽሕና ሕጂ ንኾም ስቂለ ከወዳ አደል እሞ ከሓታ ሓሰብኩ ሕቶ ነርኒ ሕጂ ሰብካ አንተ ከገብራለሁ መሲልኩም ኣብ ዘለኹም ብፍላይ ብዙኾነ ነገር አይኮነን ትሕቶ ጀስት እቲ ገንዘብ ከመይሉ ኣብ ህዝብ በጽሒ ሲምፕል አዛት ብዙኾነ ከተሽርፉ ወገለ አይተሕሰቡ ሕቡን በቃ ጓልሰራያ ስለዝበለሲ በቃ ይከላኸለላሎ ገለ ትብለኹም ኣብዚ ዝኾነ ትኹን ኤርትራዊት ጓል ስለዝኾነት አይ ሃቭ ሪስፔክት ገይረ የዳሓትት ኣነ ዋላ ወዲኹን ጓል ብዘይ የገድስ ዋላ ሚክፈልጠኒ ብኾም ከምዚ ብዘይ ሪስፔክት አይነ ሓትትኒና ንሕና ሚክኻብ ሪስፔክት ይዛረብ ደሎ ከም ሰብ ቴምፐር ክህሉ ክእሊ ነቲ ቴምፐር ከኣሕዋቲና ንዓ ከምዚኣ ንበሃል ኣነ ክጋገ ከለኹ ሕግዘኒ እሱ ክጋገ ከሎ ኣነ ሕግዞ ሲምፕል ኢኮ ኣይተካብድዎ ሕጂ እንታይ ጥራይ ንግበር ሚካል ተሊ ክደይብ እሞ መዓሲ ክበፅሕ በየኒ ክኸውን እቲ ጉዳይ ንገርና ከመይ ላይክ ክንደይ ከውፅኹም ኣለኹም ስጋብ ሕጂ ኣረድና ኦኬ ኦራይት ኣነ ክዛረብ ዶ ሓሳብ ሚኪ ናሳ እንዴ ቆይ ይወለ እቲ ሊሚት ኣለዎ ትብለካ አይደለ አንተ ይነጊረካ ምሽ ናኻ
That's what I'm trying to explain. እሱ እኮ ያን አሁን ዛረበል በሊሚት ይዶጽ ይላምሽ ትክክል አነ እኮ ትክክል አይኮነትን እኮ ይደብል እቲ ገንዘብ አውጫ ግን ምን ያተቦ ናውና ሓታና ዓያ ካው ኮይ ክመጽ ሓሲበ ክሳብ ማዓሲት ሊሚት በብኽንደይ ሊሚት kiገለኮ ክንመጽና ሓሲብና አሞንጎ እኮ ነገራት እኮ ይወዳና ያኺዳ ዋየቱ حتى ባለኻ ሚካኤል ሓፍቴ ሓንሳብ አነ ወደስ መራ እንደ ብና ያስመራ ቋንቋ ክረዳ ሚካኤል ዓይነይና አሞደይቢ ሓደ ከፍ አለዋት ጮግራን ገሊያን ከፍ ይባን ጸኒሓ ከማላነ አሞደይቢ ሚካኤል አረድእና ዋስ ጎይኖን እንታይ ትህዝብ ከመይ ይሕገዝ ዝጠመይ ሕብረተሰብ ኣለና በጃኹም ሲምፕል ኮይና ደይቢ አብርህልና ወላ ሓደ ጀስ ደዊሎም አይትመልሱሎም ገለተይሎም ይጋገየም ደሎ እትሰብ ንምንታይ ከ ንኽጋገ ትደምሻሎ ትመርሕዎ ሶ ደይቢ تفلتي ነገር ተልኪ አረድእና ሲምፕል ባገርና ዓጢና ካለ አርስ ብዙሕ ኣለና ናይተማል ኸማን ኣለና አርስ ተቀጥቂጥና ኣለና አንን ሚኪን ቪዲዮ ሪከርድ ገበር ኮሎ ቦኽን ዛረብ ይመደብ ይደልና አነ በዛ ጉዳይ ቀልጢፍና ክንውዳ ማለት እጂ አጋላግልና ካብ ጉዳይ ደይቢ ዞም ፋራታት ቃይ ተጻሓፉ ሲምፕል ሶይልኩም ተማሃሩ ከመይ ጌርካ ከም ዝዕለል ብዘይ ጎነጽ ከመይ ጌርና ንሕና ነገራት ከም ነደቁሶ ተማሃሩ ሲምፕል አብያላ ሚካኤል ከንተ ያና ሚካኤል ሓፍተይ لا عليه تقلبلو ينا حالدينا مزات يا اخي عليه تمطاطي نا انا كو يلياكو مانو كتحزوا يوم الصوم ابز ጉዳይ እዚ ኢድ ስለዘይብሎም ሓንቲ ኮኑኒም ተረዲካሉ ሕቡን ንዓገን ኢድ አብዓ ስለዘለዋ ተረዲካሉ እሳያ ተሕሰ ዜርካ ካብዞ አላ ተዝውጽዋ ተረዲካሉ እሶም አይኮኑ ዝተሓዙ መጀመሪያ እሶም እሳያ ተረዲካሉ አነ ጋይስ ህቡን አይተረዳኻን እንዳምበር እሳ ድማ ተረዲካሉ አይበለሐትን አነ ከአብዚ ዘለኹም ከሽሽት በጣም እኮ ይድገርመካ ገሪባ አሻስ ኢሉ ጸብሕ ክበል ጋድ በለሲ ከመገይሩ ክጻወተልካ ያ I understand ጽናሞ ሚኪ ተረጋጋ ህቡን ሐሳ እዚያ ክዛረብሞ በደህሪው ላይኩም ገበሩ anyway እንታይ ክብል ደለ ይመስለካ እቲ more clarify ክንገብሮን ዝደለና አይ ነገር ህጂ ቶታሊ $47,000 ይተዋጪው ህጂ አነ አብቲ አካውንት ናታ ወይ ድማ በሐደራት ተዋሃብቶ አካውንታቢሊቲ ሜንት ክህሎና ክንደይ ገንዘብዩ ቶታሊ ምሳዘሎ ኦፊሻሊ ማለት እዩ ኩሉ ሰብ ንኽፈልጦ ወጥ ገንዘብ ምሳ ያለው ጥራ ይላትና 100 ቅርሽ ዲዩ 50 ቅርሽ ዲዩ ገለበል አይፈለጥናን ገሊዩ ኻታ ሐጊዝና ወደላ ባኒሚካል ጋይስ አብተልኩም ሰባት የሆነ አርኬዚ አኒሚካል ጋር ተሐተት እጂ ፈለም ታለሚካል ኮሳኮ let me express she's not here already ነጊራት እኮ አንቶይ አነ ክድወለላ ቦል ተረዲኒ ቶታሊ ኮንፈርም ክገብሮ ዝደልኹ ነገር እንታይ ነይሩ ቶታሊ ትገንዘብ ሲ ክንደይ ገንዘብ ክንደይ ሪሜኒንግ ባላንስ አወዚ ቤት አንሳ ኩድ I know I understand አመት አይዛረብኔ ጎሮሮ ያሚሜ ኮይኔ እንታይ ክብል ደለ ይመስለካ ቀዳምነት ነህና እዚያ ጓል እዚያ ቪክቲማይዝ እንት ኸይተውን ነብሳ راختوتين عندله توتالي تجنزب تواج يزلو هجي ندابات زخيدة كابتا حدي سل 4-5 أكاونت يزلو ترى دخاني تي بجو فاندميز تواج زلو እንደገና ኻ በቲክቶክ هجي አብ ቲክቶክ ዘሎ ገንዘብ ዲምሳ ዘሎ ወይ ካ በጎ ፋንድሚዝ ተዋጽ እንደገና ኻ ናትቀሽ ዝኸይደ ካሽ አሎ በካሽ ማኒ አው ሆሎ ናብትናቶ አካውንት ዲፖዚት ዝሆነ ስለዚህ ነህና ነደልዮሲ ቶታሊ ዮናስ ካበር عن 3 ከሳብ 47 ያ ቶታሊ $47,000 ናብጥልያን ከም ዝኸይደ የምድዛረቡ ዘሎ ስለዚህ እዚ ገንዘብ እዚ ምሳዲው ዲፖዚት ኮይኑ ዘሎ ወይስ ክንደይ ገንዘብ ምሳ ያለው አካውንት ሰማ እታ አካውንት ናቱ ምስ ገንዘቡ ናብ አሰዲዱ ወብደካሉ ህጅኻ Okay, that's great. Account account ሲ ናቱ ተቀላላስ እቲ ኮድን እቲ ፓስወርድን ኩሉ ሙሉ እቲ ሽሙ ናቱን አው ተሰዲዱሎ ናባይ አትይደሎ እዚ እኮ ግልጽ ድሆነ ነገር እኮ ይድግበር ደሎ ንሕና እኮ ህበበ አይበልና ያ እሳ ያነ ካታ ደለ ማለት ወምሳ ያለው ይላ ክላሪፋይ ገራ ካለቲ ህቶ ድማ ና ምናልባት አንንተ ዘይለኹ ሶም ክታቱ አንተ ደሊኹም ነምን እቲ ኮንዲሽንስ ነምን ታዩ ዴታ ሰደደ ተገንዘብ
ስጋ ሕጂ ዳርጋ 2 ወር ገይሩ ነው በ5,000 እንድህር ተራቢው $47,000 ናይ ፔፓል ሊሚት አለው ንኣብነት ናይ ገሊዮም ከምፋለ ኦሮምያ 5,000 ዲዩ ላይክ $1,000 ዲዩ ገለመለይ ውዝድሮ ክትገብር ትኽእል ኣብ 2 ሰሞን ሃንሳ ከምኡ ክኾን ይኽእል እዩ ናይ ፔፓል ማለት እዩ ግን ናይ ጎፋንድሚ ግን every 1 week ከም ዲፖዚት ዝገብሩልካ ወረግ every day ዲፖዚት ክትገብሮ ትኽእል ኢኻ እንተ ደሊኻ ኣብቲ ሴቲንግ ኣትኻ every day ኣምናቴ ኣካውንት ክንዲዚ ኣማውንት ዲፖዚት ግበሩልልካ ክትገብሮ ትኽእል ኢኻ ናይ ጎፋንድሚ ሕጂ እቲ ኮንፊውዥን ምእንቲ ከይህሉ እቲ ፍርቂ ገንዘብ ኦልሬዲ ንዳባት በፂሎ እሞ እቲ ፍርቅኻ ምሳይ ኣሎ እንተይላትና ክንደይ ተሪፉ ክንደይ ንዳባት ከም ዝኸይደ ቼክ ኤንድ ባላንስ clarify ከጎብሮሎ otherwise ግን ኮሙተ ጸና ማንሳብ ያኸም ከም ገለ ሰይለታ የና ሽግር ኮይት ህዝብ ዳባት ጠሚው ብፍላይ ኮሙ ሆይኑ ሕጂ አነ ድብል ደለኹ ቼክ ኤንድ ባላንስ ንኣብነት ሲ እቲ ሃገዝ ብቪዲዮ ብገለ ቀሪጾም አሪና አይና ክንድዚ ዝኣክል ስደተኛታት ሃገዝ ይብናይና 10 ተኺሎ ኢሎም ኣብኡ ዲቴል ክናቱስ አገዳሲ ኮነን ግን ክንደይ ከይዱ ካብዘን $47,000 ክንደይ ከይዱ ወይ ካብዝ ገንዘብ ዲዩ ዮናስ ዝኸደ የለን ካው ስለዚህ ዝኸደ የለን ስለዚህ $47,000 ምሳ ያለው ኣብናቲ አካውንት ዲፖዚት ኮይኑ ትብለናሞ እሞ ከማስ ክንደይ እለት ክንደይ ንመን ይዝዋሃብካ ክላሪፋይ ትግበረልና ተወዲያታ ጉዳይ እቲ ሲስተም ከተቀምሉ ደሊደሎ ከነግረካዶ በብባንክ ሽሕ እንድሕር ናነ ቅድሚት ከውጽዋም ደልዮም ሕጂ ንዓ ከረክስዋም ግደፋ እቲ ገንዘብ በብመዓልቲ ኣውፅኦም ተረዲካሉ ዳህራይ ኣውፂናዮ ኣለና ባዕልኩም ፍለጡ እዩ ተረዲካሉ ሕጂ ግን ታ ገንዘብ ኣላ ምሳይ አይደለ ኣይወፀትን ደላ በብቁርብያ ትወፅእ ዘላ ተረዲካሉ እቲ ድበዝሕ ገንዘብ ስሎ ሕጂ ንሕና ብህልኽ እንድሕር ኮይኑ ብህልኽ ክንከይዲና ሰራይ ገበንካ ሲቲዝን አይብልኒ ሚኪ ሃንሳብ ንዓሲ ንዓ ይድምልከት እዚ ጓል ሰራይ ትኹን ጓል ኣክሎ ትኹን ጓል ሓማሴን ትኹን ድጻወቱላ እትዮም ካልእ እዮም እሳ ግን ብለካ ኣለኹ ነዚ ግዳይ እዚ እንድሕር ደልያቶ ጸገም ይብልናን ተረዲካሉ ነቲ ጸገምሲ እንድሕር ደልያቶ ባዕላሲ በቃ ጸገም ይብልናን ንሕና ካልእ ኣረስተ ይብል ዘመው ጠምዮም ትራያላ ዘመው ተይዛረዋላ እሳ ምስ ደቃ ሰለስተ ባን እንዳበለዕታ ኣማዓልትሲ ነዚኦም ዘይብሎም ሲ ክትሓልይሎም ይግባ ቀንዲ ድማ አሸገርቱ ኮይኖም ደለው እሳ ደይኮነት ምስአ ዘለው በዓል ማሬ በሎ በዓል ዝፊሎም በሎ በዓል ዝያሃሩ በላ በዓል ዝያ ጓል ሃገረሰብ በሎ እዚኦም ሲስተም ዘለዎም አካይዳም ድኸዱ ደለው ቀስ ብቀስ አውጽዮ ገንዘብ ድሕሪኡ ኣብ ኢድና መስአተወት ገንዘብ ከይድኩም ፈትሽዎት ባንክ ክንብሎሚ እቲ ሲስተም ተረዲካለ ዮናስ ከምዚ ቆይ ተብሮ ሐሲቦ ስለዚህ ንሕና ድማ ነቄነኛ እናቷ ልብዳለ ከኤርፖርት የመጣን አሪፎች ነን እኛ ማንም ሰው ወደና አይችልም እጂ ነና ነደልዮ ዜን $47,000 በዩሮዲ በዶላር ዲው all over $47,000 እዚ ነህዝብ ነዚኦም ጠሚያም ዘለው ሰባት አው ክበጽሎ አይቲ most priority ክንደይ ጊዜ ህንበኩም ምክንያቱም ፐብሊክ ወጪው አይተዛራ ሳንሰጣቸውም ለምረም ሰጣቸው ኖ አንተ ተረጋጋ እንጂ ክልተ ማልት ዲው አንተ ማልት ዲው ክንህቦም ሚና of course እንተ ይልክብል ደለ መስለካ እቲ ጸብጻባት ሲ ወጪውም ስለዚህ ተዛርቡ ናቶም ፎልቲ ወጪውም እዚ ገንዘብ ከነዚ ተዋጽኢሎ የቀነልና ቀስና በልና ነውጾ ስለዘለና እንደዚሎም ጸብጻብ ቼክን ባላንስ ለህዝብ ስለዚህ ተዛረቡ ሁሉ ህብረተሰብ ኮንፊውዝ ኮይኑ እዚ ሁሉ ምግርጫው ገለድ መጸ ወጪውም ሚኪ እንደዚህ ገንዘብ ተዋጽኢሎሞ እዚ አይነተን ገንዘብ እዚንካ ክነውጸኒና እቲ ጎፋንድሚ አይፈቅደልና ነው እቲ ባንክ እቲ ፔፓል ወይ ድማ እቲ ቲክቶክ أنا ما عاد تخندز تراينا خنوت إلهم check-in balance جيرهم نهزب يفلتونا مش أوه thank you قال إذا يمكن تجذب تقبله باسكت سب نقولون أنت بالكام وا نحن هذا كعما هسه قال ما لهم ده it's very shame كم birthday ريخا تقول birthday جيرا قال ما له كمزي بس هسه قبرناكم قال ما له أتبل so that's make us confused
ስለዚህ ወጪኩም ተዛረቡ ትገንዘብ ከንድዝ ተአኪብሎሞ አምናቴ አካውንት አትይሎ እቲ ቼክ ኤንድ ባላንስ ሪጋ ተጸቢና ድማ እለት ክንድዚ ትገንዘብ ከናውሮ ወይና ነዚዮም ስደተኛታት ኢልኩም አ ፐብሊክ አይተዛረብኩምን ክልተወሪ ጽና ሀቡ ነዚያ ሁዳ ክልተወሪ ገይሩ ትገንዘብ ካብ ድዋጻ ክልተወሪ ገይሩ መነ ማዋጥዮም እስከነገረን የናስካ ሐጠቀ ጽና ሐሳብ ቡንያ ሐንሳ እትገንዘብ ድዋጽ አባርባተ ገዛይ እንዳ ሐሩ ተዋጪው እንዳ መንሽማ እንዳ ፊሊ ተዋጪው እንዳ ጓለ ሀገረሰብ ካ ተዋጪ ማለት እንዳ ሞኒካ ጅመር ገለምስ በለገ ዲፈሙ እንዳ ማሬ ተዋጪ ወዳና አጅንታ ይገበርልካ እንቁሎ ማለት ጽናሞ ጽናሁ ከአስራ ወዲ ያለው ስለዚህ ነህና ንብልደለና አብዝ ዘሎ ህብረተሰብ ክርዳው ዘሎ እዚ ገንዘብ ንዳባት ስደተኛታት ካብ ድዋጻ ዳርጋ ክልተወሪ ገይሩ አውሽ ክልተወሪ እዚኦም ስደተኛታት አብዳባት ዘለው ወላ ሓደ ካብዚ ዝተዋዋ ሀገዝ የለን እቲ ተዋሂቦም ዝነበሩ ካብ ዝተዋጸ ገንዘብ አይኮነን እቲ ህያው ሳምራዊ ንሱ በመንፈሳውያን ቤተክርስቲያን ካብ ግብረሰናይ ማህበራት ዝረኸቦ ሀገዝ ንሱ እዩ ዘእደሉ ዘለው እንጂ ነው አይኮነን ጽና ተማ ያረድፈል 4 ሚሊዮን እሶም ገዚኦም ወገለና ጸብጻብ አይሰማሁና ተማ 4 ሚሊዮን በቲዮም ክልተ በዚህ ቀሽ ዝባሃል ደሎን ክልተ አባላቱን በቤተ ክርስቲያን 5 ሚሊዮን ና ኢትዮጵያ ብር አብ አካውንቶም አቺ ተረዲካሎ እዚ ተዋጺ ዘሎ እዚ ናብዚ ቀሺ ተረዲካሎ በክስታይ ተዋጺ በኮይን ተዋጺ ተረዲካሎ ናው ታንቶ እጂ 40 ገለመለን ሸህ ኮይኑ ደሎ በኮይን ተዋጺ በጌምዝ ተዋጺ ገንዘብ ናይ ጎፈንድሚ ቶማስ ድባሃል ወዲ እሱ ሒዙወሎ ተረዲኩም አሎ እጂ እቲያ መጀመሪያ 5 ሚሊዮን ከይዳ እኽል ተዋሂቦም ተባሂሉ ሪና ዮይና ጸገም የለን እጂ ኮይና አይደላ እዚያ ጓል ሒዛቶ ደላ ገንዘብ እዚያ ሒዛቶ ደላ ገንዘብ አስቀጣቢሎ አበለኹም ተበልናዮም ምዝራብ አብዮ ቁሩብ አብረ ሁሉ ተበላዮም ለዚ ገንዘብ አስቀጣቢሎ እጂ እዚያ ተዛርብ ደላኮ ካለ እኮ ሳይንስ ይብላል አብዚያ ግን ሚኪ ናፍልጦ ትከውን በፍላይ የናስካ ሰማዕኒ አላ ኸዲኻ አብዛ ጉዳይ እዚያ ሞኒካ ፊሊ መራ ዓወት ካራ ጓል ሀገረሰብ እጂ እዞም ኩሎም አብዛ ጉዳይ አለው ብልኩም አለው አብ ኮሜንት ነው በቃ ኩሎም እቶም ደዋጾ ሲና ሐቶም እኮ ይና አይደለና ሐቡን ያ ኩሎም አብዚ ኢንቮልቭ ዝገበሩ ያ ማለት ያ ተዛረብ ግን አለዋ ታይስቅ ደብል አለዋ ተዛረብ ማለሲ እቲ ገንዘብ ክሳብ አብ ገዛም በባንክ ዝኸደ ገንዘብ አሎ አብ ገዛ ተዋጪ ኮና ናይ ኮይኒ ላብት ቀሽዲ ኸይዱ ወና በድብለካስ እቲ ገንዘብ ዝተዋጸ አብ ገዛ ሰዲዶም ወለው ተረዲካሎ ናበይ ናብቲ 5 ሚሊዮን ድበል ኮካ ካው ይሱ ኦኬ ተረዲካሎ 7000 5000 አብ ገዛ ተዋጪ ዝነበረ ከይዲ ይሱ በባንክ ያሳው خላ ስደዱ ወይላ ሂባቶም ባንክ ተመዝጊቡ ናይ ተቀሺ ቡ መሰረት ድማ ናው ተሰዲዱ ህጂ ነህና ንብልደለና ናይዞም 43 ሺህ እዚ ገንዘብ እዚ አሚኖ ሙሉ አብ ቲክቶክ ደለው ሰባት አሚኖ ሙሉ እቲ ቀሺ አሚናትሉ ተቀቢላቶላ ዚያ ሰብየ ናይ ህዝብ ገንዘብ እኮይ ከተዋጽ ዝራየ መን አሎዲ ሳሲ ከተዋጽ ዝራየ ሰብ አሎዲ እንደገና ነትቀሽሲ ዘራ ኸባስ እዚ ማሬ ዝባሃል ወዲ አነስ አጽቢቀ ፈልጤ ህገርመካ ያ ከአብዝሲ ክስልበጠኒ ተመሊሳ ድማ ወዲ ገዛውታይ ኢላትን ወዲ ገዛውታን ፈረቃን ህጂ ነት ገንዘብ በቃ አለቀ ከአጽሉ ወደለሚ ግልጽ ገይራ ነገር ስለዚህ ትዝላዓለ ገንዘብ ያው ተሪፉ ዘሎ 47000 ቀሊል ገንዘብ አይቆራል 8 ሚሊዮን ክንደ ይመስለካ 8 ሚሊዮን ሲ ካብት ተዋጪ ዘሎ የናስ እጂ አነ ኮት አስማት ጸዋይ ስኻቆም ሓደ ይኻት ኮል ኖ አነ ብዛባታ 8 ሚሊዮን ሃንሳ ሞና አብካ ካልኩሌሽን ማን ይሄዳና ታይኮን ካንታ ዳሆንካ لا تايدل يدلو مسلك زنا يهزب ገንዘብ نحنا ጉዳይና ሰረቀኮ ሰራቂና ንብሎ ደለና
بتبار انا قال سرا اندحر كوينا زياسي اين قدفان نبلك عندنا اوكي نو صبا الله انا دبل له اتي زتوات عند مونيكا خيدي اوريد مجو هو باكاونت كونايت سباي كو ياو خلو تمزغيبو سبد ما نبتا اكاونت اتي غنزب كنديك 8 مليون توتال نايزين اندا ممكن اب دابات زغيده اي ناس هو 8 نو 4 مليون يلومنا اتي كلته سبات مصيم زنبرو اوكي حجسو خيديناو ذكر دلو 4 شيء هبون سنه حساب سلازي 4 مليون بر باثيوبيا 25,639 US دولار مالتي ازي تي 4 مليون اثيوبيا بر 25,639 دولار كيدو لو مالتي جيتي 4 تريفو زلو وإذا حجي بأكاونتهم إذا تسدد 4 مليون إلنا يومش بكوين أكتبنا كلهم دما تدميرو مستي أبانك ناتو زنبرة أبانكو زأتولو مالتي تدماميرو دما كلو جنزب نامن كيدو نابزا ميكال تبهال قوال كيدو مالتي تردي كالي هجي كليريا أيوة هجي أتي مجمر أخل زرعنا يحبون بعد ما يدهبوا عسل حجي كبابي 4 مليون دي قلمدت واصي اي دون نو اتجنزب كنغركا تخلي 4 مليون يوددي اي ودني نفلطو غداي يلن اي برنا نكو ابز مصيوم حبون دزاربنا كو زكوي ولا تخلي اندي تغزيو كندي وديوسي زنغرنا سب يلن حبون ريخايو يسران حموشن 639 يا انا اي 4 مليون بر مالتي اوكي هجي نايلومي اكسچينج يوزي دايركتلي ناي بانك دي كونه ولا بلاك ذا سيم يزلو سلازي تي تاريفو زلو هجين عبنت كندي 40 كندي دلو 47000 دي تاريفو دلو هجي زبلو دلو اسو كوي دي تردعني كندي تاريفو دلو زبلو دلو هجي توتالي كوي نغرونا عبناتي اكاونت علو يلاتنا كندي مخانو تمطن غزا واي نغرتنا هجي دويلو كنت قدشك غليلو ما هون حزب ديناتو حزب دفلطو كولو حزب مونتو بفلاي كامن على مسلكم حساب بحال ودي شير بلو لحج هو حج انت يغور مسلكم حنسام ين يلاتو انا كلير اندي غبرا دي ذا غداي خنطرينا انت يغور مسلكم نقولهم ابز غداي زي اداتو بملوم اتوم كزارو دخول بفلاي دانتو ما يتزارو تبايلم دوت سوكي كدفوم اتوم بتبعات كزارو دخولو انت زديبو دس مبلني ابز خاد صحيف الله حدا ملو معالتي كمدي ابل لي كبل دوا على سي اشمات كبنو علمي كعركي كاو تبغيسي حتت وعيله ريم دي قال دبلالو انت غيل كادي برازر ريم دي دبل دايبو مش عارفين عندكم او اي كدن الله تغنزب لك الله سو اتي ناي 4 مليون ميك اي كدن الله بزحلو ديت فولتو بلالو سخا بهم يحج انا امنغو كاب تغديسوم دصحف سبات امتي زقربو دلو تردي غاني ميك عارف صعبو يا سلحان ازندي بوست غبرلكم ما يساو صاحب ايش اوكي يعني اتي غدا لغي حبون تزارب راز سلام كما دهاندر ميكي ماندو سلام كما دهاندر مكانها سلام دي سلام صبو حبون دهاندر لغا ناس كلهم دهاندر يا حبون عارف سلام او صبو لهم دو بتخكل انتي قرتني راس ميكي ولا تزارب كله كم كودن يركا ناس امونغو تاعت يركا سند حدثا تقن دزال بلا حبون تزارواس توصل لك برا مونغو لحركتيها بتحت قوس اما علاقه وصحي كنا زرابا ساخوينا تسمع تاغي غاي ناس مونغو تاعت نيركا نو سو كنت ايدي مسيلكا كن حتى كوغو سلاميكي عندي ميكي بእግዚአብሔር امو سو كتبلنا هاتيها نو سترايدي كونكوس تي عندك حراج تزاربو تفرغتو بعد كدلو يا اخي وي انا لوك فور ادفايزر ماي فريند اسا زغونه حبريت عليك كمي مالت حبريت بزاوازي زواص ازلو ገንዘብ زغونه نحنا ندل يدلنا ابزي نزاربو زلنا زغونه انا زتك اوداني حسا
ኮሜንታተር አይደለና እኔ አብ ኮሜንት መጽሐፍ ማሽካ ምደ ቀዳምነት ናይ ጓል ስዕል ተጠቅንካ መጽኻ ሁቡን በሆሙ ያሽከካ anyway however ግን እሱ ግደፎ ከፈጠኒ ደሃነ ኮሜንታተር አይደለና ዝሆነ I'm sorry ሰባይ ተቶ ሐሳብ ኮሜንታተር አይደለና ሃሎ ሐሳብሞ አኔ ተቆን ባ Okay. ሐሳብ ማዳው ነገር ሓደ don't be guys emotion why you no don't worry هجي 947,000 ኢና ነዛረብ ነርና ታጓል ያለ ሀበሬታ ህዝብ ከነዛረብ ይለደ ይባለምሽ አዛርቦ እንደ ህዝብ yeah that's good yeah ሚትግበረሉ እቶ በሪያ ዮዲዳ መኒ ደይባ ሳዲያ ደይ ካንቲ አና ያደይ ምንደላ no አኔ ዮዲ ተዛረብ ያ አዛርቦ ሚካርከ ሐሳብ ማሃቡ ተዛረቡ سلام ميك حوي كم حاديركم مرحبا اب صراحه زلخو نشتي خزارب انا خمت دسمع هو كما قاطامي نايدابات سلاماو سلف نغبري له مونيكا اتي هننيرا ورقات قدمتات انا وانت ورقات غيريو حجي ميكاليا حيزاتو زلا مساوين نايوت ورقات تصحيفنا نيرنا مونيكا يلاتا امصيو دحان حازيومو امصيو بزبلناكي امصيو يلاتا ميكاليا حيزاتو زلاتي 40 قلن شح مالتيو ساوين موصابيني لا ግን دحان صنحيلو ما مالتي امبر كما كغبر الى اتياني رايا ማለት አነ ስለደሰማሁ ዋይ ግን دحان صنحيلو ما ስለዝኾኑ ምንም صنح ይደብሉ አይደለው አሁን ተምረዳ በዓል ሞኒካስ አምጽዮ ድበለ ቦኩስ አምጽዮ ጽንህ ሐዚዮ ሕጂ ዮዲት ሀፍተይ ሞኒካ ኢዴ ብለኝ ትብላለ አብዝ ጉዳይ ተመልሳ ሞኒካ ኢዴ ብላንሳ ኢዴ ብላ እንደሕር ኮይና ብዛባ ዝ ጉዳይ እንታይ ክሳይ ደብላሉ ወይ እንደም ነኔ አጋጣምሲ አነ ሒዘዮ ዘለኹ ስለዝበለታ አነ ሒዘዮ ዘለኹ ሞቶም በዓል ማራድ ስለዝፈልጥዋ ነታ ሚካል አነ ሒዘዮ ዘለኹ ሕጂሲ ደሃን በሊ አፍቶም ቀሺ አትዩ ነይሩ ቲ አካውንት ናይቶም ቀሺ ሳያግን ሒዛቶ ዘላም ናይቶም ቀሺ ግን حجي بخومو تزاراري بن انو كابو زحافلو طينبرنن تاد سمعخوا مسكر طرحه مونيكا جين ايدن اغري كاليت وا اتي اصنيحا كو دويلوم لا بوشت دويلوم لا اندا تزاربت امونغو مالتي ترديكلو حجي ازيوم ابحاو كطبسوا زدليو سبات ترديكالو تنكوليم دحسبو دلو حجي نهزبس انا صرولو تزربانا كادكو يبلو نهزبسي انا صرولو بقى مصيهم وي تزاربو انتاي دي كنصر لو مكن انا ገንዘብ አዋጽያሲ ስለምንታይ ማኑን ባለይ ኮ ገሪ ምንሎ ስለምንታይ ማምጽያምሲ እዚያን አለዋ እዚያ ያታ አካውንት እዚያን አለዋ እዚያን ወን ተሪፈን አለዋ ለተረፈ አን ሁሶደሊና እንታይና ሁን ጎብሮ ዘይብሉ ዘለዋ ዝናይ ናይ በሐቅ ገሪ ምንሎ አነውን ባለይ ዋ አንስ ፈራህ ኮን የሮ ወረጋ ገንዘብ ናይ ሰብሂስካሲ ዋ እዚያን አለዋ ደዋጻኹም تند طرفه خاني ورقت غيرهم دم طرفه خاني انتي كنغبر علينا وانا بعلي غير كامردا ابيوا حساب زياتو بلو حساب زياتو بلو من يوم مسبلوا امصيو ماني ميكال مالتيو حجي ميكال كاني اموي مساي زولو تغنزب يلاتا افتم ناي قشي زولو تكاونت غين كاتوسي اي كالكم غين كفتني يلاتا صنح حازيه مو كنراغاغ صمو اند حرام صيو تباهل كختم صيو لك سخت حازيت مو هان كفليتنا لنا مالتي يلاتا حجاباي انا تامسكر زهب مالتي خالص فلطو ነገር የብለንጊን እንታይ ሐሲባ ስጋብ ሕጅ ስለዙ ደንጎየ ዋ እንታይ ዳሞ ስጋብ ሕጅ ስነት ህዝብ ሳዋጪዩ ነው ነተህዝብሲ እዚ አለኒ በቃ ዚት ወረቀት ራይዋ ዋላ ክሲልካ ኮ ተሰዶ ይሃኮ ተሽኒቅ አዲና ኮ ነተህዝብ መንተን ከብልሲ እዚ ይደሎ አብዳዋት ካኒ ከምዚ ይባሃል ስለዘሎ ክንሰዶ ደንተ ክንገብሮ انا راسيكو انا نفسيكو وتسي زيت ገንዘብኩም ወሰደ ላይ ዘይ ባህለሉስ ገሪ ምን ነው አና ነባሊ ሶሪ ስለዚህ there is something wrong አሎ ማለት አብ ጉዳይ እዚ ዝሆነ ሕጂ ብፍላይ አነ ድገር ምን ደሎ አብ ነገር ክርዳ አነ ብዙሕ እንደደል ነራ ገለጊን አሎ ሕቡ ምክንያቱ ታይኾን አሎ መሲልኩም ንሚኪ ህትሙልስሉ ትመጡለኹ ብፍላይ ቶም ገለገሊኹም ሲ ምስሚክ ተተሃላለኹለኹም ወላ ሓደ ኮይ ምስሚክ ተተሃላለኽ ደይብልኩም ሚክድ ብለሎ ሲምፕል ትገንዘብ ሓፋቢልኩም ትስደዱ ወይ ተሓገዝ ህዝብ አርባዕተ ነጥቢ ወይ መጥኹም መልስ ትብሉ አጅ እንታይ ትሆን አላ ዛ ጉዳይ መሲልኩም ሚክድ ማሕታታይ ክገድፎኒ ከሓተኩም እሱም ካ ትተሃላለኹ ወለኹም ከምዚ ምሻሎ ቅኔ ዲድባል ቅኔ እንዳጎበርኩም ገለመልታት እሱ ካ አይገድፎኩም ኒ በተቅኔ ካ መጥ ይምልሰልኩም አሎ ዋላ ቅኔ ተጎበርኩም ስለዚህ ትምትህልል ሀገሪፍናስ እቲ ክርዶ ዝደለ ህዝብ ሎ ንምንታይ ከመልስ ዘይትብሉ
ንምንታይ ሲ ሓደ ምሳኹም ኣዋፃእቲ ኮናን እዎ ብፍላይ ሓንትን ላባህላ ትብልዋኻ በቃ ንሕና ተኣኪብና ኢና ንፈትሐቱ ጉዳይ እንታይ ካቢነ ሚኒስተር እዩ ጉዳይ እዚ ናይ ህዝቢ ገንዘብ እዩ ተኣከቡ ፈሕበሉ በፂኹም ግለፅሉ ዋ አይደ ታዲያ ኮይና ሕቡን ኢልናካ ተረዲ ወላት ህዝብም እኮ ኖ በቃ አይንደልኒና ከንሓቶም እንድሕር ኢሎምኒ ኣነ ሕጂ ከቋርጾ ኸሊ ብራዘር ተረዲ ካሉ ጉዳይ አይኮንን ኣነ እቲ ህዝብ ግን መፂ በውሽጥ እኮ ይሓተኒ ሚኪ እንታይ ዳደ ይትዛረብ ኣብዛ ጉዳይ እዚያ ስቕኢልካ ይብለካ ይፅሕፈልካ የናውፁኻ ነው ኣብዚ ምስዓተኻ ድማ ምስሓተትካዮም ተረዲካሎ እሶም በቃ ኮነ ኢሎምስ ሚኪ ጥራሕ ሒዝና እዮም ድብሉ ደለው እኮ ካልእ እኮ የብለውን ካልእ እኮ ዝዛረቦም የለን ሕቡን መፂና ግን እንድሕር ተዛሪብና ናተይ ህልኽሲ ካልእ ነገር ክገብሩ ማለት ምሳኻ ድበኣስተልዮም ከኣሞ ቢከዝ ስኻ ጥራይ ስለተዛረብ ደለኻ ቢከዝ እቲ ገንዘብ ክጥቀሙሉ ደልዮም ኣለዉ ብኸሚና ክርዶ ማለት እዚና ንብለካ ደለና ስለዚ ንኣነሲ ጠበቕ ኮይነዮም ጠበቕ ትፈልጥ ዲኻ ዝጠበቕ ከምኡ ኮይነዮም ጥብቕ ኢለዮም በቃ ምፍንታ ሲኢኖ ክሰርቁ ይከኣሉ ወይ ሞዝያ በቲ ኮይኑ በቲ ንሕና ንብል ደለና ፍትህ ንህዝቢ ዳባት ኢና ንብል ደለና ፍትህ ማለው ክሲ በቃ ኮምፕሊት ገንዘብ እስከ ወሃባው ማለው ኢና ንብል ደለና ዳሶል እንድህር ደኮነ ግን ህጋዊ ስጉምት እንወስድ ኢና በቃ ብራቮ እዚና ንብለካ ደለና ተወዲያ ክልተ መዓልቲ ዕድል ከደቦም ኢና ሕጂ ነዚኦም ሰባት ከመይ መስልኩም دحنا أنا ثلاثة معلتي بالميكا حركي مالت حجي لومي أوريدي سنبت ندي دخون دلو ثلاثة شحي يوصل له مالت كوي برازر من ألبا الشعب ودي لها النايلون كي يقول لهم دحنا سالسيت بشميل كهابو بشم حبوني الكا سالسيت هابو مو كابرو بعشعو كانوا تبلو لهم ثلاثة سلاسي خاص لزغنا ثلاثة سلاسي بقى نخيد من ألباش سكابرو بعد الله صدوا خونو قامنو يا تو حسومي حبون حوي أنا وحسومي يا بفلاي ميكال كيفي بهان نسلزلا بفلاي بز كومنت وتعرفوا تنعو كورس عادة كيفي بهان لا هذا يتساعد إنه ودا لحن سبعة لا أمكن بس هتعبون عند يتغيروا ما أرادان أبوني لاقة تعلو نو بحكي لك لاقة تعلها كيفي ما تكع شوبو نو كلتها اوكي دحان سل اسكاب روبع بقى اسكاب روبع سوني سولوس روبع ميكا عركي اسكاب روبع نقبر نورمال ارق اذا حزب زي مل ميكي يا حزبي نسلسه معلت تبل سلسه صحافو نغلته معلت تبل غلته صحافو بليز غداينا بكالك كيد دم ثلاثه وي كلته صحافو ثلاثه وي كلته قلطفلكم بيلا قلطفو هذا يقصر له انا كلته ولا عصرت انت تصيفكم سلسة يد حساب ولا على سلسة يد حساب يس يا عمشت عبزا خد صحف عيرات شدشة تقرمكم تسراق السادة حنوشن صحفة تشاول دبهادي قال ملك ولا رايو عصرت نو يوم داتو وحاسنا يا حموش تصحف الله I got no ملسيا كاغر زيد هذا زبكم كل معاملة عايزين سلسة معلت الشيرو بكا سلسة بكا ودينا لنا لابتاب نافولون وساني عنصابي ناس نابتاب نافولون كيروز تحبون لهم كل تقلة حداش اكاونت ناي كابتن ميكيا فلاس فاميكا انا يلو ما انت شمو نافولون نابتاب كيروز قداي يا جو هيدي ناس تهات اي تترون ناس وساني كواندي وساني هذا ميكا عرقي لا تقولوا ذا عجي وساني ميكي يبون وساني عبز زلنا شدش ميتن 54 سبات نزو قدايزي تسمامين اللو اليوم تجنزب تواج يزلو 47 دولار عبتليان زلو عوش سلسته معلتي تصابك وهابنا تجنزبك عكسدد انت زي كونه هقاوي سقمتي كنوسد بخمزيا كل عبز زلنا يهوات تسمامين لنا يس سوني سولوس روغ عبزين سلسته معلتي اوفيشالي واتيوم كندزين ገንዘብ بمولو ندابات هيبنا مالنا زيخات ابصابات نايلوم كمچيوم ويكا مليسوم كاله غيزي يوهابن زخفلولا نزا هاجر انا خاب سدت لزعبخو
أقلقلس طورتا خما وصي أبي وصي حجي إتي politics يردان ديو كمزي ناي كستا خما ناي خونن كمزي ناي personal خونن آيا درا ريتو يرداني ناكا خامولي يرداني أنا جنسلن نتيبيلف نتقدب سلا زي دقف بعلي زي ما أخلاي هنا أنا كم تزبل كايو تي حزب التجراي زحلفو تي ناي كل زراعنا يقولي أي تغير كن أبوت أسقى حجة مسمر يزله تي كت أفو أيدليني كنوبري أزدلي يحواتي مهامكم يردانا يو إرتراهم كلهنا بفلاي دليت فتحي جين بخالوت زجوبرو بخالوت تكبار نحن نقول لهنا نفرد نهرم نتصفع لنا إذا غاني قلبتي كنزارب لهم خلالنا قبيلة حفتي ويلكم I know وانا جزا هي زافاي كابتن حوي كاو بزيا قطامي نو زي كتاتلك أنا حق أنت مسرح سلزون حساب كاتو أو ترجس إزدل بزحريو بفعل لايك أتسجم يلن أو كن رادو إخاتر رادو يغني لك Thank you Mulek. قبيلة حفتي sorry no he's naki. No it's okay. It's again Helen. وانا جزا مهانكي يردوم. No it's okay. شكرا لك. عادي سي هلو كوي حطوا لنا نتمنى رمو هلو حفتي أنا كنت داخل أتصلي أمه هلو عيني welcome مكا. طب قبري حوات 10 ساعات 10 بعد الشهر لايكس. حطنا. هلنا بدالس. هيستن هيستن. Oh hello welcome. Thank you سلام لك. خريجة خليني أرجع أنت معلتي فيديو رئيس شير جراب كل عام. I'm really proud of you. Me too. I'm proud. كل عينت مكل خال سرحنا تسرح زلها مالت حدا. تاز نبر كبرتات نايتان نبر لهاجر مالتي which is United States of America. That's respect نعاس respect مالتي. مجمرتات تنبر لعدي safety نايت عد هاجر لا ما شاء الله قدام الناس نسندي. خلايكا تي كنا تازنا حزب هاجله نعخان مسجاني جن أنا انتي مسلكه تحته إلى أنا قرب هو خزب العين تكايدان دي زلنا مغنياتو نحسب مدفع نجارات بزح جزء سلزقات مني حسب زخونة زربا تودق يريامو حجي نت أفتى زربا زودقات لا شع زخونة حسبت مثلا مو حتى تخوينا نجزار سكت من لسه يزدليا مالتي أبزي خابعته مالتي وتشز بصيتي قدمي يعدي ما هنبزي زلوه بقى حسب تعليمنا بحسب بزح نجار زحلفنا إنا حجي نعان خبرتها خبل أبزي سلزم أخصيتي كارسسي تحتو زحتت كلها مخنات تبايتها مالتي تبايتاسي تزاروا له زلوا بايتاس زنبرنا له بايتاي مالتي حجي تبايتها سخسي لو تزمصلنا نيرته زخون سين نوح عمت ملو عدميهم واغا زخفلو بصوتنا ابوتاتنا احواتنا زطفو مناسياتنا قال زي كل ነገር አለው ማለት ተረዲካ ባህላይ ይርዳኒ ዝኾነ ሕብረተሰብ ከም ሓደ ዕላማ መጀመርታ ካብ ገዛ ኻይ ዝጅመር ለውጥ ማለት ዝኽብር ሓውና ሙሌኻ ናይ ገዛ ርሱ ናይ ሕብረተሰቡ ናቱ ወጻዕሪዩ ንሒዙ مس حبيرو خسرحو حبيرو ناي مسرح دليتات تنسو زدليه زلو دليت زنبرنا سباتن كساب حجون زلنا سباتن ينا نحنا فتناتنا ناي غزا رسنا علامه يلنا زحزنا علامه كل سبنناتو علامه አለው ማለት ተረዲ ከበህለ እጂ ንሙሌ ነራ ተحتوي ناتي ناي ግል ሕቶ ዘይኮነት ሲእቲ አብዚ ብዛዕባ نأبي زلو أبي نعنا حجي أبز ميديا ناي ناتكم ناي كابتن أبي تتوقع عسي نسخا نتنحيس كازر لها علاماسي تراب حلو نقرات زلو خويني يسمعنا قدام أي نقر كم حتى خو مصا ليلة زلو خبزين إحنا تسألعي نا نتصور تسألعي نتصيرنا زحزنا يسألعي زلنا حبرة سبينا مالتي تردي كبهلاي سو حجي تحطوي نمنتاي يخابزي እቲ ሞጎስ ክዋሃቦ ዝግቦ ሞጎስ ክትህብ ተኮይኑ ግድ ታሕቶይ ሲንታይ ኣታ ኣብዚ ትግበር ዘላ ምክርኻር ምስ ኣያድራርሲ እንታይ እያ ማለት እዩ ምስ ኣያድራር ዝከራኸር ዘሎ ዝሰብ መስለና አንተ ቦያ ዶንጊ ኽኒ ተኸነ ታሕቶስ ዶንጊ ሻዓነ ሻዓስ ኣብቲ ሓሳብ ጠፊየ ኣነ ወሪደ ማለት እዩ ቀፂላ ማለት ኣነ ሕጂ እቲ ባይታን ዓናሲ ቀዳምነት ሲ ንምንታይ ንሕናስ ቀዳምነት ዘይተዋሃብና ዝብል ሕቶ እዩ ዘለና ኣነ
ህዝቢ ኤርትራሲ ከም ተቃላሲ ማለት ከም ደላይ ፍትሒ ኮይኑ ኣብ ብፍላይ መሬት ናይ ትግራይ በዚ ከባቢ ሕመራ ክሳብ ጫፍ ካብ ጫፍ ሕመራ ክሳብ ጫፍ በዚ ዛላምበሳ ገለ ከባቢሲ ኩሉ ኣብ ደዶባቱሲ ተቀሳቀስቲ which is ዕጡቃት ሰራዊት ይኹኑ ወላ ኣባላትሲ ስራሕ ዝነበረ ቦታታት ቦታታት ንዛረበሉ ዘለና ቦታታት ወላ ዝሓውና ትግርኛ ይዛረብ ዘሎ መስለን ካብቶም ካልኦት ሕብረተሰብ ናይ ኢትዮጵያ ይኮነን ማለት እዩ ሶ ኣብቲ ቦታ እሱን ነርካሲ ዝኾነ ዓይነት ለውጥስ ንሕናሲ ኣምፂና ዶ ዝኾነ ዓይነት ምትሕብባር ተገይሩና ኦፍ ኮርስ ናይ ገዛ ርስና ሴፍቲ ነይሩ ኸውን ይኽእል እዩ ማለት እዩ ተረዲእካ እቲ ሴፍቲ ናህና ግን ነቲ ህዝቢ ኤርትራን ነቲ ንስኹም ስዒብኩም ዝመጻኹም ተቃለስቲ ቦታ ኣውሒሱልኩም ድዩ ማለት እዩ ኣውሒሱ ውሕ ዝኾነ ቦታሲ ዝነበረና እሞ ንሕና ሳብ ዝበጻፍቲ ንበጽሑ ዝግበአና ቦታ ዝበጻሕና ንመስለካ ዲና ንምንታይ ክፀቐጠላ ዝደሉ ዘለኹሲ ምክርኻር መጽያ ኣብዚኣሲ ካሓቶ ደል ግልጽ ኣይኮነን ሕቶኺ ግልጽ ኣይኮነለይ ክነግረካ እንዶ ግልጽ ኮነልካ እንደ ደሊልካ ንምንታይ ኢኻ ንስኻ ኣብዚ መጽኻስ ንኣብይ ኣሕመድ ተጥቅዕ ዘለኻ ማለት እዩ ንስያ ትሕቶ ሪያ ኣብይ ኣሕመድ ሕጂ ኣጠቃላይ ሓፈሻዊ ምናልባሽ ድሓር ስለ ዝኣተኽ እንተኮይንክ እምበር ሓፈሻዊ ኣነ ድራር ክዛረብ ከሎ ኣቴ ናትካ ምስ ሓፈሻዊ ቅድሚ ድራር ጀሚሩ ጥቕልል ብዝበለ ዝኒኤ ኣብቲ ከባቢ ዝኒኤ ፀገማት ዝኒኤ ሓድሽ ምዕባለታትን ጉድኣታትን እናተዘራረቡ ነይሮም ኣብ ታሕቲ ኮይነ እውን ክሰምዕ ፀኒሐ ወላ ላዕሊ ኮይነ እውን ሰምዕ ፀኒሐ ካብዚ ተበጊስና ኢና ሕዚ ኣነ ኣብይ ኣሕመድ ንምንታይ ኢኻ ኣብይ ኣሕመድ ክትወድቕ ትደልዮ ዘለኻ ክትጥቅዖ ትደሊ ዘለኻ እዩ ትዋን ናይ ምውዳቑን ዘይምውዳቑን ኣነ ኣይምልከተን እቲ መጥቃዕቲ ኣብዚ ናቱ ዝመፀ ኣነሲ ብተፈላለየ ኣኽቢብካ ፀላእ ኣብዚኻ ንዝደላየ ፍትሕሲ በቲ ኦልሬዲ ስርዓት ፀላእ ኣለዎ ካልኣይ ካነ ኣብ ኢትዮጵያ ብዙሓት ደለይቲ ፍትሒ ኣለዎ ማለት እዩ ሕጂ ኢትዮጵያ ከዓ ኣብ ትሕቲ ምምሕዳር ኣብይ ኣሕመድ ዘላ ኮይኑ ይስማዓኒ ሕጂ ማለት እዩ ሕጂ እዚ ሚድያ እዚ ከዓኒ ንዓቶም ዝውክል ኮይኑ ከዓ ይስማዓኒ ማለት እዩ እቶም ደለይቲ ፍትሒ ውሽጢ ኢትዮጵያ ዘለዉ ማለት እዩ ሕጂሲ ኣንጻርናቱ ዝኽየድ ዘሎ ከይዲ ብሲ ንዕኦም እንታይ ዓይነት ሓገዝ ክሕግዞም ይኽእል ምስከምኡ ማለት ምስናተይ ህልውና እውን ንምባል ኢለ ኣነ እምበር ብኻሊእ ኣይኮንኩን ብኻሊእ ከይትርድኦ ማለት እዩ ኣብይ ኣሕመድ ድማውያን ንባዕሉ ተረድኩ ኢትዮጵያ ይብትና እዩ ዘሎ ኣብቲ ውሽጢ ማለት እዩ ኢትዮጵያ ንባዕሉ ኣብዚ ሕዚ ሰዓት ኣነ ከም ቀኝ ግዛኣት እየ ዝሪኣ IMF ዝበሃል ኣብ ውሽጢ ኣትዮ ኢኮኖሚ ድቀቱ በቃ ጠቕላላ ኩሉ ነገር ኣብይ ኣሕመድ ባዕሉ ዝውንኖ ዝእዞ ነገር ከማን የለን ዓረብ ኤሚሬትን ካልኦት ምዕራባውያን ውሽጢ ኣትዮም እዚ ግበር ኣይትግበር እዮም ዝብልዎ ኢትዮጵያ ኣብዚ ሕዚ ሰዓት ብኢኮኖሚ ሌካ 98% ናይ ኢትዮጵያ ህዝቢ ኣብ ጥሜት እዩ ዝኒኤ ኣብ ሽግር ዝኒኤ ብ11 ዲጂታል ተዓቢ ዝነበረት ሃገር እንቁልቁል ኣፋ እዩ ስለዚ ከም ኣነ ትግራዋይ ተረዲኮ ኣብይ ኣሕመድ ፀላእ ዘይገበርኩ መን ፀላእ ክገብር ትብልኒ ልዕሊ 1 ሚልዮን ህዝቢ ዝጨረሰለይ ከም ትግራዋይ 1 ሚልዮን ህዝቢ ዝጨረሰለይ ልዕሊ 40% ናይ ትግራይ መሬት ወሪሩ ኣውሪሩ ደሞዝ ከፊሉ ዘጨፍጨፈካ ሓይሊ ሕዚ እውን ታብ ገፅ ምድሪ ሓኺኹ ከጥፈካ ዝደሊ ዘሎ ሓይልሲ ታውዚን ላዕሊ ፀላእ የለን ኣብዚ ብስሩ እውን እንኳን ንዓና ንኢትዮጵያውያን ንሙሉእ ኢትዮጵያውያን ንባዕሉ ፀላእ እዩ ኣብይ ኣሕመድ ንዝኾነ ፍጡር ዝተባሃለ ኩሉ ፀላእ እዩ ኣነ ኤብታናተይ ዘይቦታይ ዘለኹ ማለት እዩ ኣነ ብዛዕባ ኢሳያስን ብዛዕባ ስርዓትን ብዛዕባ ቃልሲ ደላይ ፍትሕን ዝነበረ ተርእስቲ መሲሉንሲ ቀጥታ ድሕረያ ድራር ንስኻ መፂኻታ ናብ ናይ ኣብይ ኣሕመድን ናይ ኢትዮጵያን ጥራሕ ቶፒክ ምስከደትሲ ጥራሕቲ ትቦታስ ከምዚ ምሻለከ ናይ ኣንፈት ናይ ምስሓት ከይዲ ኮይኑ ተሰሚዕኒ ነይሩ ኣነ እወ ኢትዮጵያ ንምንታይ ምስለካ ሕጂ እቲ ናይ መንጋ ስብስብ ኣብ ዝነበረ ናይ ኣብይ ኣሕመድ ዘይተረድኦ ሆይሉ ናይ ልዕሊ 50 ሚልዮን ህዝቢ ንኣብይ ኣሕመድ ደጊፍዎ ናብዚ ስልጣን ክወፅእ ክኢሉ እዩ ኢብን ናይ ትግራይ ህዝቢ ጭምር እውን ተወሳኺ እውን ደጊፍዎ የፍቲ ግዜ ንሱ ምክንያቱ ፅቡቅ ዝኾነ መልሓስ ይዛረብ ነይሩ ሓድሽ ነገራት መንእሰይ እዩ ሓድሽ ነገር ከተኣታቱ ተባሂሉ እዩ ተፀበዮ አንጻራዊ ብዝኾነ ነገር ግን ኣብዚ ሕዚ ሰዓት ተረዲእኩ ዶ እንዳኸፋፈለ በብታራ ንኩሉ ህዝቢ ይጭርስ ዘሎ ኣብዚ ሕዚ ሰዓት ዝበዝሐ መጥቃዕቲ ኣብ ትግራይ ክኾን ይኽእል ብዝኾነ ይኹን መልክዕ ግን ንኩሉ ኣከፋፊልዎ እዩ ኣብይ ኣሕመድ ካብኡ 360 ትግራይ ንምውቃዕሲ
ترديكون السودان مريت قرسيوا نا إرترا وتاتر كم تدور دموس كفيلو أتيوه كالوت معت معليا زي ولا قفعتات فتصيمو حزون ترديكون بسلسة ميتين سسان ديجري أخوي وايزني جوتي قبصات يعني كالوت سومالي ريو حز إثيوبيا ونبعلو بقى أنا إثيوبيا يبتنا إذلو أما متان أنا أبي أحمد كله على زبال سيتات بتاتين وايو እንኳን ንሕና ተጋሩ እዝብለክ ዘለኹ ንኢትዮጵያውያን ንባዕሎም ዝኾነ ፍጡር ዝተባሃለ ሰብ እንተኾይንካሲ ኣብይ ኣሕመድ ክትድግፍ የብልካን ናይ ሰብነት ኣተሓሳስባ ኣብ ርእስኻ እንተሃልዩካ ማለት እዩ ብዝኾነ ይኹን ስርዓት እዚ ፀረ ሰብኣውያን በቃ ፀረ ህዝቢ እዩ ሰብ ኮይንካ ክትነብር ኣይፈቅደልካን እዚኣ ክብለክ ደልየ መልሰል ክኸውን ተስፋ ይገብር የቕኒየለይ ፀገም የብሉን ቴንክ ዩ ሓወይናት ኣያ ድራር ኩናት ኮይኑ ተሰምዕን ብዝኾነ ኣነ ኣብቲ ካብ ቀደመ ያ ምንታይ ዓይነት ንጹር ዕላማ ኣለኒ መስለካ ክትመትከልን እቲ ዕላማ ንጹር ተኮይኑ ማለት ብዛዕባ እቲ ጉዳይ ክትዛረብ ከለካ ኣነ ዲፕሎማሲ ብዙሕ ኣይፈል ምስ መን ሰሪሐ ከምዚ ምሻሎ ሕጂ ዝሓወይ ፍትሕኾም ንኣብይ ኣሕመድ ከጥፍ ዝደሊ ኣንኻ ንኢሳያስ ከጥፍ ዝደሊ ደላይት ፍትሕኾም ዓይነት ተኮይኑ ሓባር تسرحلو بايتا تدلي تهليهم مسي كابزا كلها تزارب السمع أخوان إساياسن نتسرعت سي كم عينة الرأي اللوفت أفتر سي سرعت نحن نقاوم سرعت عينة الرأي اللوس بزح أي تنتن كون تزمل كاتو نقدر راح يزقبر زل خوين مثلا نعي ولا كافت مسمار يكسحت عيدل الناس زمل كاتو راح ناتي قبر الله ما له تفتنا يقول داينا إثيوبيا حجة أفتا قول داينا إرترا زمل كاتو راح تقبر كله خاصي بزح تصابه وتاسل زمز أكا أبزخونا نقرس أفتنا إرترا ونتن أفتق ألسنت راح زخيد كيدتات راح سلازردني أنا بزح جزازي كالي إكسترا رأس بزح يردن حدا بس كل جزاز انكفات كوين راح سلاسمعني أنا قرب كتهاوي خاوني خلي مالت سوري ما جمرت جزاي بنات كاش أبزي نات كميديا خا. No, you're good, Helen Hafte. Don't worry about it. And again, Tinatki Eritrea for Eritreans, I believe in that too. So that gets me smashed a lot. كابيتن تنكيف كي أنا ركن دخي مونغوي أخستاجر كمبر أنت عايز بالنيرسي كم زنا أناسي كم زي كابيتن أوكي يا بأمريكا سلز تولده باي بأمريكا سلز عباء أب إرترا خندانا ويبتجراي خندانا أفلوتو زي كله يخيل نحنا جين أبو سلز نبرنا كاب تجراي من تتج أو يخيل نير بإساس من سلز فقد اللهم زم كل ما راح تتج أو يوم يخد نير بتيجي نحنا كو إذا هيجي زي تجرأي حاونا زارة وزلوا نسود أنا نسود على قديم ديو بانداتات يوم زي تخفل يوم قبل سنة حمبر نبعلها قبل يوم تحاول زي تخفل أنت خوينك واحد يسحقها هلويا كسب لهم زي ترد دقافل لنا خول خير من الناس ولا كذا الله وتخفل تخوينك ولا عند زي تخفل تخوينك أجن كم سقدم بعد دراج زدقوفنا نور نقر كله خول خيم سويت بتاعنا نقر له يوم كله من تيجي كذا الله وعاد كم خول خيم تخفي الجوع والقنا يا دراج تكاجي خلا أنا حنسب حافشاوي زولا كذا الله ناي سيت زعمنا كسبوني تركم زي أي تبلنا خان سخون تودق الكاي تبلنكم من كأمنا كم من أنا ربكم أسي كل سب فول هجي بحافشاوي جن هم يتقوم يوم كلهم يوم زتقوم وحدكم يتقومون بعدم باندات كله يساس كدع بلكا العليا خدع لنا نجيبها خدع بلا